گوادر ءَ گوادر پورٹ، میان استمانی بالی پٹ، فری ٹریڈ زون، سی پیک، بلے انگت ہم پہ علاج ءَ کراچی روگ ءَ نادراہانی پند نہ بر انت۔ مرچی سر زیادہ مریض روگ ءَ، انچیں مریض ہستیں فون والے ہیں، ہفتگی یا ماہ توکا سے چار چکر روان کا۔ درست بنائینتگ ءَ سی پیک اش گوادر، بلے گوادر سی پیک ءَ ڈاکٹر واجہ در نہ انت۔ ادا پورٹ ایں، آ دگریں، اے دگریں، مہلوک سی پیک ءَ شکین دیم کپی ادا، بلے گوادر ءَ یا ڈاکٹرے در نہ، یک ٹیسٹے ہم بکن، چپی ٹیسٹے بکن، ہما بلڈ پریشر ءَ، ہما دل ءَ یا ایکو چیاں ہمیشیا بکن، دل پٹی بکشی، انچکیں جاگہے سہولت مبی، اے بلاہیں ملک و شہر ءَ۔ مئے ادے اسپتال استاں، مئے ڈی ایچ کیو استیں، اودا تو برو، مطلب، ڈاکٹر و انچو کہ نیستیں، بگہ سئے چار ڈاکٹر ءَ چہ علاوہ دگہ ڈاکٹر نے۔ یکے وامے کاں، بدلے کاں، آئی کراچی ءَ روگا گھنٹہ آنی سفر ءَ کنت تو آ رو رسی، یکے آئی ءَ بیماری پریں تکلیف ایں، دومی آئی ءَ بلائیں سفر، اور سیمی اودا روتے، اودا بھی پریشان ایں کہ من کجا بہ باں، کئی کرا برواں، چون بہ باں، یکے ہمراہ بہ کنتے، اودا آئی ءَ بزگی۔ منارا اے ایکسپیرینس بھی استے کہ منی وتی فیملی ءِ تہا مردم ایکسیڈنٹ ءَ گوں آماچ بیتگاں۔ تو ادا فرسٹ ہما اسٹچنگ، مطلب ہما تئی صرف ہما اسٹارٹنگ بنیادی ٹانکے ءَ چہ ابید ہچ بھی سہولت نیست۔ اور مئے ہما جو فیملی ایکسیڈنٹ بیتا، مئے دستانی تہا گونڈو ءَ ساہ داتا۔ دستانی تہا گونڈو ءَ ساہ داتا، گونڈو ءَ چے بیتا، ایکسیڈنٹ ءَ زیادہ زیادہ گردن ءَ یک چی اتکگے۔ ادا ہما اسٹارٹنگ ءِ یک بنیادی ٹریٹمنٹ ءِ آئی ءِ بھی فیسلٹیز نیست ایں۔ اگر ڈاکٹر وتی کوشش ءَ بکن، آ مشینری نیست، آ سامان نیست، آ ایکسرا نیست، باید ادا اے وڑی فیسلٹیز بہ باں۔ اے ہنی ئیں دورا و لکھانی روپیہ ضرورت ایں، پرچا کہ 20,000 ءَ و 25 یا 30,000 ءَ ما اودا نوکی رویں سر بئیں۔ یہ بسی کرایہ کنی، ظاہر ہے، اگاں بیماری، یکی بیماری، بلے دو یا سئے مردم آئی ہمراہ، یہ پتی، یہ ماتی، اگاں فیمیل ہے، آئی ہسبینڈ ہے، آئی چوکاں درستاں پدا ادا یل دات و شت و نکا۔ آہی آرا تقریباً لکھانی روپیہ خرچ بنتے۔ او بندے بھی خطرہ، ا بچی نہ بچی۔ تو اے چیزاں وت سرپد ئے، مئے مردم علاقہ ءَ بھی سرپد اَنت کہ ہما سہولت کہ مئے کرا لوٹاں فی الحال نیست اَنت۔ جیسے فرسٹ آف آل اولی چیز واسطے مئے بلڈنگ ایں، بلڈنگ کہ مئے تیار بھی آئی تو، اور دومی خوشی گپ اش ایں کہ مئے اسپتال، گوادر اسپتال ٹیچنگ ہاسپٹل ہی بوتا۔ ٹیچنگ ہاسپٹل ءَ مئے بلڈنگ تیار بھی، یقیناً ایشی توکا مئے کرا پوسٹ بھی ہستاں، مئے کرا اسپیشلسٹ بھی کہاں، مئے کرا ہستیں سرجن بھی کہاں، مئے کرا ہستیں دلے ڈاکٹر بھی کہاں، مئے کرا درائیں ڈاکٹر موجود باں۔ مئے کرا کہ اے ڈاکٹر موجود باں تو بگوش ہستیں 80% یا 90% ہستیں مئے مریضاں ڈنے روگے ضرورت نہ بی۔ اے پروگرام ءِ دومی بار ءَ ما جست ءُ پد کنیں کہ ناسرجمیں ٹیچنگ اسپتال ءِ کنسٹرکشن ءِ کار پرچا اوشتاتا ءُ جی ڈی اے اسپتال کدی گہتر بی؟ عین قادر، گوادر۔